ادا، میں ہک ڳالھ کرینداں، منیسیں سہی؟ منݨ دی ہوسی تے منیساں، ورنہ توں اکثر چٻلیاں مریں۔ ہیں دفعہ ابے دبئی کنے کھوڑ پیسے پٹھین۔ ہاں، پٹھین سہی، ول بھڑدا کیوں ہیں؟ میں تے اللہ لڳی ڳالھ کریندا پیاں۔ تیݙے جیڑھا ڈھڈ درد ہے، توں ڳالھ کڈھ۔ ہر دفعہ ابا دبئی کنے کھوڑ پیسے بھیڄیندے تے توں کھا ویندیں، میں ہیں دفعہ کوڑ کائنا مریساں۔ چیتا جاہ تے ہئی؟ نہ نہ، میں تے ایویں اللہ لڳی ڳالھ کیتی ہیمی۔ تیݙا آکھݨ منینوں، اٹھ دی قربانی نہ چا کروں۔ واہ، مزہ آ ویسی، پوری وستی سڑدی سڑ ویسی۔ ہل ہل مچی کھڑی ہوسی جو رانجھے دے چھوہریں اٹھ دی قربانی کیتی ہے۔ ارباب ارباب تھیوݨ پئے ویسی۔ مڑی یار، اٹھ دی کریسی کون؟ میں تے بالکل نئیں کریندا، تے تیݙے اتے میں اتنا ٻوجھ سٹݨ نئیں چاہندا۔ کوٹھے تلاں تے گھاہ کھندیا اوترا۔ آہدا توں صحیح پئیں، چلو ول کیا کروں؟ یار، کوئی تکڑا ݙاند ڳولینے ہیں۔ ہا، تے اے ڳالھ صحیح ہے۔ مڑی یار، ہک ٻی ڳالھ میں سوچیندا پیاں۔ ݙاند ݙیسی بھوتے۔ کوئی اولی سولی لڳ پئی، تیݙی تے لت ٻانہہ بھنیج پوسی، معذور تھی ٻاہسیں۔ تے میں نئیں چاہندا جو میݙا بھرا شودا ساری زندگی واسطے کہیں دا محتاج تھی ٻاہوے۔ آہدا توں صحیح پئیں، ول کیا کروں؟ میں آہداں کوئی ٻکری شکری ڳولوں۔ ہا، آہدا توں صحیح پئیں، چھوٹی ہوندی اے، گھاہ ای تھوڑا کھاندی اے، ول ہݨ ڄلوں؟ میکوں ڄلݨ اچ کوئی اعتراض کائنی، ڄلدے ہیں، لیکن ہک ڳالھ ہے، ٻکری بھاہ لڳی پھینگڑیاں لہیندی اے، رات ساری ٻاک ٻاک تے سر اچ درد گھت ݙیندی اے، اتوں ہمسائے وی ناراض۔ آہدا توں صحیح پئیں، ڳالھ وی تیݙی ٹھیک ہے۔ ہݨ کیا کریجے؟ میں آہداں کوئی ککڑ چا کروں۔ کیا صلاح ہے؟ ادا، ہے تے چھوٹی، پر کرݨی تے ہے۔ اچھا ڄلوں۔ ڄلݨ تے میکوں کوئی اعتراض کائنی۔ مڑی فارمی دی قربانی جائز کائنی۔ تیکوں تے پتہ ہے، دیسی تے اڄ کل لبھدیاں ہی نئیں۔ آہدا توں صحیح پئیں، ول کیا کروں؟ ہک ٻی صلاح ہے، انڈے دی نہ چا کروں۔ ڳالھ تیݙی ٹھیک ہے، نہ گھاہ کھاوسی، نہ بھوتے ݙیسی تے نہ داݨے کھاوسی۔ اچھا ہݨ ڄلوں۔ یار، انڈے کوں تکبیر کیویں ݙیسوں؟ ڄل کہیں مولوی کنے پچھدوں۔ آہدا توں ٹھیک پئیں، ڄل ڄلوں۔ توں میݙا چھوٹا بھرا ہیں، میں تیݙا دل تے نئیں تروڑ سڳدا۔ ڄل ڄلوں۔